جی سائیں۔ اوئے 15واں ݙیہاڑ کہیں نہیں بھتہ ایہو کیتا، تساں آپ تے نہیں کھاندے کھڑے۔ نہ، نہ، اساں کیوں کھانے ہیں؟ یار ݙیندے نہیں سائیں، بدمعاشی کرے نا۔ توں تے سردار دے پتر کوں چا یا بھرا کوں چاوو۔ اچھا سائیں۔ ہاں، اے پسٹن گھنو۔ چاوݨے سائیں، چاوݨے او۔ اتلے تک نہ ولائے، جتلے تک سردار ہے ذرا جتلے تک نہ چا کے نہ، اتلے تک نہ ولائے۔ ہاں۔ اٹھی پو۔ چل، آ اوئے۔ جلدے۔ ہاں، چھتا تھیا وڑے اڄ بدمعاش نہ تاں۔ ہݨ ذرا نا ملدی کشے نہیں، اے چا آوݨے جلے۔ سردار سردار جی آئے ہݨ چیک کرو۔ ہاں، پا جھپیا۔ جیڑھا لبھیا جھپیا۔ جیڑھے شے ہتھیں آوے چاوݨی، مال آوے، بندہ آوے۔ چاہیے۔ چیندے پئے یار، کاٹھے دا سودا لایا ہوئی نا۔ کائنی بݨیا۔ نہ بھائی، ٻیاں کڑین کاٹھاں یار۔ کوئی لاوݨے یار، ݙسی سہی۔ یار، ہاں، میں ݙسی بھائی۔ یار، او پھوکے کیاں مرے نے یار، او سدھا سدھا۔ فائر ونڄݨ سہی، تے وعدہ پیاں۔ چل، ٹر اوئے۔ ارے مر۔ ٹر۔ چل۔ اوئے یار، کتھاں کتھاں گولی مار اسی تھئی۔ چل یار۔ چل، چل۔ اوئے یار، کتھے کتھے؟ چپ۔ اوئے چپ۔ چپ۔ آ ڳیا سائیں۔ دل خوش کر ݙتے نے سائیں۔ یہی وے بندہ۔ چاہے اڄ 2.5 لکھ آیا پئے۔ ہݨ تاں کپڑا لاہو سی۔ ہاں اوئے۔ اٹھے وے ݙنڈ کڈھ۔ اٹھے، اٹھی، اٹھے۔ کتھوں پکڑا میکوں؟ اٹھے، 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 اٹھے۔ ݙنڈ کڈھ۔ اٹھے وے ݙنڈ۔ چل۔ ہک کولوں 100 تک کڈھ، ہوشیاری نہیں ݙکھاوݨی، جلدی جلدی کڈھ۔ ہک، پنج۔ اوئے نے وارثاں دا کوئی نمبر ہے وے؟ ہاں، سائیں، ہاں ہے۔ نمبر مار۔ نمبر مار، جلدی کر۔ 15۔ 20۔ جلدی کر۔ ہلواؤ، ہلواؤ سائیں۔ ہلواؤ چا سائیں۔ 50۔ جلدی ہلواؤ۔ 60۔ 70۔ میں ہلوائی آواں یار۔ ٹھیک ہے، جلدی ہلوا۔ 80۔ یار بݨدی ہے۔ انہاں کجھ ہوں کہسوں تے کجھ ݙیسوں۔ ہلوا ہلوینے ہاسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طوطی سردار ہلوینا پیا سائیں۔ میں طوطی سردار ہاں سائیں، کیا حکم ہے تہاݙا؟ تیݙا بندہ اساں اغوا کر آئے ہیں۔ تیݙا بندہ اغوا کر آئے، 3 لکھ روپیہ ݙے، بندہ چھڑوا ونڄ۔ نہ تاں اے شام تک کائنا ہوسی ہا۔ تساں میݙے بندے کوں کیویں اغوا کرے؟ تہاݙی جرات کیویں ہے؟ تہاݙے نال میں مک پوساں میں آ کنے۔ میں چنڳی طرح تے ڄاݨدا تیکوں، جگی بدمعاش اغوا کر ڳئے، انہاں کولوں وی او بندہ ٻیٹھے ہوئے۔ 3 لکھ روپیہ منگدے ہو۔ تساں بندہ ہݨ پچاؤ، میں جیڑھا نا او کرے نا، کوئی بندوبست کرے نا، پیسے کجھ گھٹاؤ۔ پیسے تساں ہݨ چا گھنو، بندہ جیڑھا نا میرا شام کوں تساں لازمی پچاؤ سائیں۔ ہاں، اساں نسے آ سڳدے، نہ آنے ہیں۔ توں پیسے چاہیا، اتھائیں جگے بدمعاش دی جاہ تے لڳا۔ آوݨ کر نہ تاں بندہ کائن وی۔ ٹھیک ہے۔ میں اسی پیسے چا کے آنا پیا، تساں جیڑھا نا جگے دی جاہ تے لڳے ہو، میں وی اتھائیں آ وینا، اتھائیں حال احوال کر گھندے خدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ او اڈھائی منگی ٻیٹھے جگا، 50 سو بچدے، اساں ترے منگے، 50 بچدے نے ہیں بس۔ ہاں، آکھی سائیں۔ آکھے وی سائیں، آکھے وی۔ اچھا، چاہے آکھے سی۔ 3 لکھ منگے وے سی، ݙینا آنا پیاں۔ 50 تہاݙا ہے یار، تہاݙی مٹھائی ہے۔ ہاں، توں میں وݙے۔ ٹھیک ہے بھرا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بس۔ نکے بھرا کوں چھڑاوݨ ڄلدے پئے ہیں، جگے بدمعاش دے دیرے تے ہیں۔ تھوڑا او پیسے 3 لکھ روپیہ منگی پئے۔ تساں خیال کریندے رہنا، اساں مار نہ ݙیوے۔ آؤ، ڄلو، ڄلو، آؤ، آؤ، آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو، ٹائٹ ہو؟ اے خطرناک لوگ ہن، تھوڑا خیال کرائے، پسٹل مسٹل انہیں کنے ہیوے۔ جی، جی۔ ہاں، ٻہو، ٻہو، اتھیں مالکاں نال حال احوال کرݨے پئے ہیں۔ آ ڳئے سائیں۔ جی، آ ڳئے تو چھوڑ۔ سائیں، میں کوئی نہ پانے، پتہ نہیں کون ہے، کتھاں مانن۔ تہاݙا کم ہی جو جیاں ہے ہر ویلے تو کھڑے ہاسے پرو۔ ہاں۔ فون تے لیندے ودے ہاسے۔ اے آئے سب نپی لڳے ڳئے۔ نہ، سائیں، ایویں کیویں نپ سڳدے نے؟ اساں نال الویندے پئے ہیں بدمعاشاں نال، کیا طریقہ کار ہے؟ کیوں پکڑ ڳئے ہو میرے بھرا کوں؟ اے جگی بدمعاش دی جاہ تے لڑی نہیں سڳدی۔ اوئے نہ، اوئے سائیں، اساں اے جگی بدمعاش دا دیرہ ہے۔ نہ، اوئے سائیں، خیال کر، ٹھیک ہے، سائیں، ݙیندے پئے۔ پیسے ݙیندے پئے، سائیں، ݙیندے پئے، بندہ تھوڑا سدھا مرے سو۔ ݙیندے پئے، سائیں، ݙیندے پئے۔ چیک ݙیوں سائیں، نقد سارے کوئی پستول نہ ݙکھاؤ، ݙیسن، ݙیسن۔ چیک ݙیندے پئے، سائیں، چیک ݙیندے پئے۔ اے گھنو سائیں، اے گھنو، اے گھنو۔ پورا 3 لکھ دا ہے۔ 3 لکھ روپے دا سی، ݙیکھ گھنو۔ ٹھیک ہے سائیں۔ ساݙا بندہ چھوڑو۔ ساݙا بندہ ہے، ٻیٹھے سائیں۔ اٹھو سائیں، اٹھو، ٹھیک ہے، اٹھو جی، بھڄو ہݨ، ڄلو آرام نال اپݨے علاقے دے، انہیں دے علاقے۔ اڄ تاں پیسہ ہے۔ ویسے او چیک ݙکھاؤ، ہاں، چیک تاں کروں۔ ہاں، ݙیکھو سائیں، ݙیکھو، ݙیکھو۔ ہل۔ چاہے وے۔ اے ݙو نمبر رہ ڳئے تھو۔ نہ کر یار۔ ہک تے ݙو نمبر ہے، ولا اے او بندہ سیاݨا ہے، او جلے بینک ویندے تاں آپے ڈھکیندے۔ نپݨا اللہ دا بندہ، پیسے نپݨا ہے کہ پیسے گھنݨے ہیں۔ بس بھولوں بݨا کے ٻیا۔ ڳالھ اے ہے، بھولوں بݨا کے، بھولوں بݨا کے ٻیا ہݨ۔ ہاں، اے ڈھکیسن سب بینک والے۔ تے ہݨ کیا کروں؟ کیا کروں ہݨ ایندا؟ برباد کروائی جگی استاد۔ ہݨ کیا کروں؟ بس برباد کیتی، ہݨ کیا کروں؟ کیا ہݨ سوچوں، او نکل ڳئے۔ او چیک ہی ݙے ڳئے تاں ݙو نمبر۔ بس چھوڑو ٻیا، ہݨ کیا کروں؟ ہاں، بس اے ہݨ ساݙا ایویں محنت ضائع۔ بس اے بینک شینک نہیں ونڄݨا۔ جگی بدمعاش آپ کوں سݙے، اوں تڑی پاویں پیسے ݙے ݙیوے موقع تے۔ یار، میکوں تاں چیک لکھ کے ݙینا پیا، میں ہݨ کیا کراں؟ میں آکھیا چلو چیک کے بینک یار، توں ݙکھا لیا تاں اساکوں۔ میکوں تاں ݙتے سی، لکھ ݙتے، میں جیب وچ پا جیب وچ پاوے۔ بس لٹ ڳئے، لٹ ڳئے بس۔ بس اے ہݨ سامݨے نہ کریں بینک دے۔ برباد کر کے بس اے برباد کیتے۔ آپ وݙے بدمعاش بݨدے ہو، اڄ توں بدمعاش ختم، مزدوری تے ڄلدے پئے۔ ہاں، بس مزدوری کرݨے۔ بس چھوڑو، ہاں۔ ہاں، بھا لائیں اچھل۔ بس چھوڑو۔ بس اے پسٹل چھوڑو مزدوری۔ السلام علیکم ناظرین، اے ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اساں اے سرائیکی چند منٹ دے ڈرامے بݨیندے پئے ہیں تے اے تہاکوں، ساکوں یقین ہے تہاکوں پسند آئی ہوسی۔ اے معاشرے دے وچ بدمعاش اے گندے راہندے پئے، اللہ دے حکم نال ہݨ تاں ختم تھی ڳئے۔ ایں حوالے نال اساں ویڈیو بݨائی ہے تے ساݙے چینل کوں وی سبسکرائب لازمی کرݨے تے گھنٹی دے بٹن کوں نہیں بھولݨا تے شیئر ہی کریسو اپݨی قیمتی رائے نال، جیڑھا ساکوں کمنٹس اچ لازمی آگاہ کریسو۔